مکران ءَ جنکانی اسکولانی سرا بوتگیں ارش ءُ آہانی سرا بندش جنگ ءِ درگت ءَ ایچ آر سی پی تربت ءِ نیمگ ءَ دیوانے برجم دارگ بوتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ ماجد صمد ءِ اے رپورٹ ءَ۔ مکران ءَ جنکانی وانگ ءِ سرا بندش جنگ ءِ پندل ءِ ہلاپ ءَ ایچ آر سی پی ءِ چیردستی ءَ ماں تربت ءَ گپ ءُ ترانی پچیں دیوانے برجم دارگ بوت۔ دیوان ءِ تہا ایچ آر سی پی ءِ ڈویژنل کوآرڈینیٹر پروفیسر غنی پرواز، نیشنل پارٹی ءِ بنجاہی ٹولی ءِ باسک کہدہ محمد اکرم دشتی ءُ زالبولاں گوشت۔ پاکستان ءِ توکا 204 یونیورسٹی است کہ اودا کو ایجوکیشن وانگ بی، اودا مخلوط تعلیم ایں۔ اگاں مسئلہ مخلوط تعلیم ئیگ ایں، گڑا پرچا اے 204 یونیورسٹی سرا حملہ نہ بوتا؟ ءُ لکھاں دگہ تعلیمی ادارہ پاکستان ءَ استاں، کالج ءُ سرکاری ءُ پرائیویٹ اسکولانی شکلا، پرچا آنی سرا حملہ نہ بوتا؟ ءُ مکران ءِ اے چیزکے اسکول ءُ سنٹرانی سرا اے حملہ پرچا بوتا؟ کہ جنینانی تعلیم ءِ ہاترا آ گامگیج کہ نیشنل پارٹی ءُ آئی لیڈر ءَ پیش ءَ زرتا، ہنگت ءَ پشتا نہ انت۔ مروچی کہ مرچی جنینانی توکا آ احساس یا وانگ ءُ زانگ اہمیت ءُ حیثیت ءَ کہ سرپد ایں، اے ہما روچ ءَ بنگیج بوتگ کہ ڈاکٹر مالک وزیر تعلیم بوتا 1966 ءَ، کہ ہچ کلگ ءُ میتگ پش نہ کپتا کہ اودا جنکانی تعلیم ءِ دروازگ پچ نہ بوت۔ جنینانی تعلیم ءِ سرا یا کہ جنینانی ایجوکیشن ءِ سرا اوشت دارگ بوتا یا سازشے کنگ بوتا۔ منی خیال ءَ اے انوگیں گپے نہ ایں۔ پندل ہما روچ ءَ سازگ بوتا یا اے سازش ہما روچ ءَ شروع بوتا کہ مئے اولی برات دزگیر کنگ بوتا یا اولی برات گار ءُ بیگواہ کنگ بوتا۔ ایجوکیشن حاصل کنگ مئے سوشل رائٹ ایں۔ مئے ادا رائٹانی وائلیشن بوگا ایں۔ ہرچی کہ رائٹس است، ایشانی وائلیشن بوگا ایں۔ پرچہ کہ رائٹس وہ ہما چیزاں کہ یک چیزے، یک سہولتے، یک مردمے ءَ را دستیاب ایں، است ایں، آ بزاں مارا بھی دستیاب بہ بی۔ نوں گڑا بزاں ایکول رائٹ، مئے برابر رائٹ مارا رسا، نوں ما ترقی کناں۔ مئے اسکولاں وانگ ءِ باز کمی استی، مئے اسکولاں سہولیاتانی باز کمی استی، اور اشی علاوہ تقریباً ما نائنتھ کلاس ءَ بیتگیں، تقریباً پورے سال مئے گوست، مارا یک فزکس ٹیچرے نہ ملت۔ پرائیویٹ اسکول بند بیگ بیگا، لیکن مئے اسکول سر کس فوکس نہ دیگا۔ کہ ڈن درکایاں، ہم وتی دیما پچ نہ کناں۔ کینٹین ءَ رایاں ہمے دیم بند ایں۔ پرچا اے وڑے؟ یک جنکے ءَ را تو مینٹل پریشر دئے۔ منی خیال ءَ یک اسٹوڈنٹے جو کہ آرا مینٹل پریشر بہ بی، آئی پریشر آئی سرا بہ بی، آ ہچ ونت نہ کن۔ اے بھی پرائیویٹ اسکولانی یا ہما ٹیچرانی یا پرنسپلانی جبرے یا مات ءُ پتانی کہ گونڈو ءَ وانگ ءَ تو راہ دیگا ئے، بلے تو آئی ءَ را اجازت نہ دیئے کہ تو ساہ بگر۔ تو وتی دیم ءَ وتی مرضی ءَ چہ پچ کت نہ کن ئے۔ فار ایگزامپل، مئے دیم ءَ آیاں مدر ٹیریسا، بینظیر بھٹو اینڈ ریسنٹلی بانک کریمہ۔ گڑا اے درست اے کارا سر انجام دات کناں، گڑا مارا چی حق دیگ نہ بیگا ایں کہ ما وتی واسطہ دنیا ءِ توکا وتی یک نامے جوڑ بکنیں۔ اے ملا ءُ اے شوا اے دگہ تنظیم اے ساری ءَ ہم بوتگاں، بلے ایشان انکا طاقت نہ بوتا کہ زگری ءُ نمازیان ءَ میڑیننت ءُ آیان ءَ یک ءُ دومی ءِ سرا حاوی پکننت ءُ آیان ءَ یک ءُ دومی ءِ گوما جنگ پکنائیننت۔ اے دور ءِ تہا پرچہ ایشانی طاقت انکا باز ایں؟ دیوان ءَ چہ استاد ءُ نودربراں لوٹ کت، جنکانی وانگ ءِ سرا بندش جنگ ءِ ہلاپ ءَ روانک ءُ زہرشانی دیم ءَ آرگ بہ بیت۔ عکس کش ایاز اسلم ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، کیچ۔